يېقىندا مەن توردىن مۇنداق بىر خەۋەرنى ئاڭلاپ قالدىم. يەنى مەلۇم بىر ئاتا-ئانا 2 ياشلىق قىزىنىڭ بىر نەرسىلەرگە قارىغان ۋاقىتتا كۆزىنى قىسىپ، چىمچىقلىتىپ قاراۋاتقانلىقىدەك بىنورماللىق ئەھۋالىنى بايقاپ، ئۇنى دەرھال دوختۇرخانىغا ئاپىرىپ تەكشۈرتكەن. تەكشۈرۈش نەتىجىسىدە بۇ 2 ياشلىق قىزنىڭ كۆرۈش قۇۋۋىتىنىڭ ئاجىزلاپ، ئېغىر دەرىجىدىكى يىراقنى كۆرەلمەسلىك كېسىلىگە گىرىپتار بولغانلىقىنى ئېيتقان. خەۋەردە ئېيتىلىشىچە، بۇ قىزنىڭ ئاتا-ئانىسى بالا خېلى كىچىك ۋاقتىدىلا بالا يىغلاپ جېدەل قىلغاندا، بالىسىنى تىنچلاندۇرۇش ئۈچۈن تېلېفوننى ئۇنىڭغا ئويناشقا بەرگەن. بۇ خىل ئەھۋال ئۇزۇن داۋاملاشقان. ئاقىۋەتتە بۇ بالىنىڭ كۆرۈش قۇۋۋىتىنىڭ ئېغىر دەرىجىدە ئاجىزلاپ كېتىلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. تېخىمۇ ئېچىنىشلىق بولغىنى شۇكى، دوختۇرنىڭ ئېيتىشىچە، بالىنىڭ كۆرۈش قۇۋۋىتى بالىنىڭ يېشىنىڭ چوڭىيىشىغا ئەگىشىپ يەنىمۇ ئاجىزلاپ، كۆرەلمەسلىك بولۇپ قېلىش ئېھتىماللىقى باركەن. بۇنى ئاڭلاپ بالىنىڭ ئاتا-ئانىسى قاتتىق پۇشايمان قىلغان. لېكىن ئاللىبۇرۇن كېچىككەن. بۇ يەردە ئاتا-ئانىلارغا شۇنى ئەسكەرتىمىزكى، تېلېفون ھەرگىزمۇ بالىلارنى تىنچلاندۇرىدىغان ئويۇنچۇق ئەمەس.